ڪر ٻاهيان ٻل آپڻي، ڪبير لطيف. ڏسو ته ڪيئن هنن جا روح ڳنڍيل آهن هنن ماڻهن جا. هنن ماڻهن جو مقصد ساڳيو آهي، هنن ماڻهن جو جر ساڳيو آهي، هنن ماڻهن جو پوء سون سالن جا مفاصلا انهن جي لاء ڪجهه به نه آهي. شعور آهي شعور جو سفر. هاڻ ان وقت به جيڪو آهي سو هدايت ٿو ڪري ڪبير صاحب ته ڪر ٻل ٻاهيان آپڻي ڇوڙ چئي ڇوڙ پرائي آس. پرايا آسرا ڇڏ اهي ڪير به ڪم ڪونه ايندو. چئي جاڪي آنگن ندي بهي. چئي جاڪي آنگن ندي بهي سو ڪيون مري پياس. هاڻي هوندي سوندي جيڪو ماڻهو بک پيو مري ته ان کي جيڪو آهي سو ڪبير چوي ٿو ته ان کي ڇا اسين جيڪو آهي سو ان کي ڪنداسين. اهو سنڌي ۾ ان کي جيڪو آهي سو ترجمو ڪيو آهي فقير ۽ اها ته پرين پنهنجي پوک. چي پرين پنهنجي پوک ڇڏ اجايا آسرا، آسرن تي زندگي ڪانه گذرندي. يعني ڪير اٽي جي لپ به ڪنهن کي ڪونه ٿو ڏئي. ٻڪ ملندو هو کري تي اهو به ڪونه ٿو ملي. تنهن کي ٻارهو ئي پر پنهنجو ڀلو. کراڙ اهو ڪيترا به آهن پر تنهنجي لاء نه آهن. تنهنجي لاء ئي ضروري آهي ته پنهنجي ته پرين پنهنجي پوک. ڇڏ اجايا آسرا، چي سي ڪين سهن سوڪ. اهي تڪليفون ڪيئن برداشت ڪندا؟ چي سي ڪين سهن سوڪ، ندي جن نگاهه ۾، جن جي نگاهه ۾ نديء، اهي ڪيئن جيڪو آهي سو اهي سوڪ ۾ جيڪو آهي سو اهو گذاريندا ويندا. اها آهي جيڪا سو انا، اهو آهي ڪردار لطيف جو، جيڪو درياء پار ڪري جيڪو آهي سو ميهار سان ملڻ ٿو چاهي. هي جھر جھنگ جبل جيڪو آهي سو جھاڳي جيڪو آهي سو هي پنهون سان ملڻ ٿو چاهي. پاڻ به کڻج پاڻ ٿي. اهو چوي ٿو پهرين تون پنهنجو پاڻ کي رک. موت قبول ڪر. پاڻ به کڻج پاڻ سين ڪي ريهه وسيلي وڌ. ڇو ته لالن تني لڌ عشق جني اڳ ۾. جن جو اڳواڻ جن جي اڳ ۾ عشق هو، انهن ئي لالڻ لڌو، ٻين لالڻ ڪونه لڌو. ان ڪري توهين به لالڻ لهڻ ٿا چاهيو. جيڪڏهن توهان جيڪڏهن ڪو مقصد ماڻڻ ٿا چاهيو ته ڪنهن جو آسرو نه ڪجو. پاڻ وکڻ جو پاڻ ٿئي، ريء وسيلي وڌ. لالڻ تني لڌ. عشق جني جي اڳ ۾.